سبسکرائب کریں ہمارے چینل کو اور گھنٹی کے بٹن کو دبائیں تاکہ اس چینل پر جیسے ہی ویڈیو اپلوڈ ہو تو آپ تک فوراً نوٹیفیکیشن آ جائے اور آپ ہماری ویڈیو کو ایزیلی واچ کر سکیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نیو اسلامک ٹیچر چینل پر آپ کو خوش آمدید کہتا ہوں۔ آج کی اس ویڈیو میں انشاءاللہ ہم قرآن مجید کی سورۃ البقرہ کا رکوع نمبر 13 پڑھیں گے۔ سورۃ البقرہ مدنی سورت ہے۔ اس سورت کی 286 آیات اور 40 رکوع ہیں۔ آپ نے میرے ساتھ اس رکوع کو ریوائز کرنا ہے۔ امید ہے کہ اس ویڈیو کے بعد آپ کو یہ رکوع اچھے سے آ جائے گا۔ سبق اسٹارٹ کرنے سے پہلے کچھ چیزیں آپ کو معلوم ہونا ضروری ہیں۔ ان میں سب سے پہلے جب بھی کسی حرف کے ساتھ حروف مدہ یعنی الف واو اور یا ہوں گے تو اس حرف کو 1 سے 2 سیکنڈز لمبا کرنا ہے۔ دوسری کنڈیشن، جب بھی کسی حرف کے اوپر کھڑی زبر، کھڑی زیر یا الٹا پیش ہوں گے تو اس حرف کو 1 سے 2 سیکنڈز لمبا کرنا ہے۔ تیسری کنڈیشن، جب بھی کسی حرف کے اوپر مد ہوگی تو اس حرف کو لمبا کریں گے۔ مد کی 2 اقسام ہیں، چھوٹی مد اور بڑی مد۔ چھوٹی مد کو ہم 3 سیکنڈز لمبا کریں گے جبکہ بڑی مد کو 5 سیکنڈز۔ ہمارے اس لیسن میں جتنے بھی گرین حرف آئیں گے ان کو ہم نے موٹا کرنا ہے، بلو پر قلقلہ کرنا ہے اور پنک پر غنہ کرنا ہے۔ سٹارٹ کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم۔ يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم۔ ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم۔
كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها. ألم تعلم أن الله على كل شيء قدير. ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها. ألم تعلم أن الله على كل شيء قدير. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان
فقد ضل سواء السبيل أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من
خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العظيم आज की इस वीडियो में इतना ही टेक केयर अल्लाह हाफिज